ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر دىيارىدىن چىققان ئۇيغۇر دىيارىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم ۋە ۋەتىنىمىزدە بىللە ياشىغان بىزنىڭكى قېرىنداشلىرىمىز قازاق، قىرغىز، ئۆزبەك، تاتار، بارلىق دۇنيانىڭ ھەممە يېرىگە ۋەتەندىن تارقاپ كەتكەن شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاندىن دۇنيانىڭ ھەممە يېرىگە تارقىغان قېرىنداشلىرىم ۋە ۋەتەن ئىچىدىكى لاگېرنىڭ ئىچىدە بولسۇن، تۈرمىنىڭ ئىچىدە بولسۇن، تېشىدا بولسۇن، ھەممە يەردە ياشاۋاتقان بارلىق قېرىنداشلىرىم، سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. ئۇزۇن بولدى، مەن ئېكراندا سىلەر بىلەن كۆرۈشمىدىم. بۈگۈن ئۇلۇغ قۇربان ھېيت مۇناسىۋىتى بىلەن سىلەر بىلەن دىدار كۆرۈشۈۋاتىمەن. ھەممىڭلارنىڭ مۇشۇ ئالدىمىزدا كېلىۋاتقان قۇربان ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. قېرىنداشلار، ھەر يىلى سۆزلىگەن ۋاقتىمدا يەنە بىر قۇربان ھېيتنى ۋەتەندە ئۆتكۈزىمىز دەپ سۆزلەيتتىم. ھەم بۇ يىلمۇ شۇنداقلا يەنە ئۆلمىگەن جاندا ئۈمىد بار. ئىنشائاللا يەنە بىر قۇربان ھېيتنى ۋەتەندە ئۆتكۈزىدىغان بىر نېسىپلەر بولۇپ قالار. ۋەتىنىمىزدە قۇربان ھېيتنى بىللە، ئاشۇ بىزنىڭ كىچىك ۋاقتىمىزدا، سىلەرنىڭ بالا ۋاقتىڭلاردا، ياش ۋاقتىڭلاردا ئاشۇ ھېيتگاھدا ناغرا چېلىپ، ئۈرۈمچىدە ناغرا چېلىپ، خوتەندە ناغرا چېلىپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە ناغرىلار بىلەن، سامالار بىلەن مەچىتلەرگە توشقۇدەك نامازغا كىرىپ ئۆتەۋاتقان ئاشۇ قۇربان ھېيتىمىزنى ئاشۇنداق گۈزەل، ئاشۇنداق بىللە ئۆتكۈزىدىغان كۈنلەر يېتىپ كېلەر ئىنشائاللا. يەنە بىر قېتىم ھەممىڭلارنىڭ قۇربان ھېيتىغا مۇبارەك بولسۇن. بىز ئۇزۇن-ئۇزۇندا كۆرۈشۈۋاتىمىز. بىزنىڭ ۋەتىنىمىز ئازاد بولۇشقا ئىنتىزارلىق بىلەن ھەر ھېيت، بايرام، رامىزانلاردا بىز يەنە بىر بايرامدا، رامىزانلاردا ئاللا بۇيرۇسا ۋەتەندە ئۆتكۈزىمىز دەپ تىلەۋاتىمىز. ئاللا بۇيرۇسا بىزنىڭ بۇ تىلەكلىرىمىز ئىجابەت بولىدۇ. بولۇپمۇ يېقىنقى ۋاقىتلاردا دۇنيانىڭ ۋەزىيىتى ناھايىتى كەسكىن، ناھايىتى جىددىي. ھەر قانداق بىر سىياسىي ئورۇنلار، چوڭ دۆلەتلەر قانداقتۇر ئاشۇ ھاڭنىڭ ئىچىگە چۈشۈپ كەتكەن، قاراڭغۇنىڭ ئىچىگە چۈشۈپ كەتكەن ئارخىپلارنى تىرماقلىرىدا تاتىلاپ ئاپ چىقىپ، مەيدانغا ئاچىقىپ، شۇنى يېڭىلاۋاتىدۇ. بىزنىڭمۇ ئاشۇنداق چۈشۈپ كەتكەن يەرلەرگە چۈشۈپ كەتكەن ئارخىپلىرىمىز دۇنيانىڭ كۈن تەرتىپىگە كىرىدىغان ۋاقىت كېلىپ قالدى، قېرىنداشلار. بىز مۇستەقىل بولىمىز. چۈنكى ئۇ دۆلەت بىزنىڭ. بىزنىڭ دۆلىتىمىز. بىر ئادەمدىن قەرز ئالغان ئادەم ئۇ قەرزىنى بەرمەي ئۇ ئۇخلىيالمايدۇ. بىزنىڭ زېمىنىمىزگە بىر ئادەمنىڭ ئۆيىگە كىرىۋالغان ئادەم ئاشۇ ئۆي چېقىپ، ئاشۇ ئۆيدىن يا چىقىتىدۇ، يا پۇلىنى بېرىدۇ، ئىككىسىنىڭ بىرسى بولىدۇ. تۇرالمايدۇ. ئىنساننىڭ ھەر قانداق ۋىجدانسىز تەبىئەتنىڭ قانۇنىيىتى بىلەن بىرسىنىڭكىدە تۇرالمايدۇ. ئۇ زېمىن بىزنىڭ. بىزنىڭ زېمىنىمىزغا قېنىمىزنى ئېقىتىپ، جانلىرىمىزنى پىدا قىلىپ، بىز ئاشۇ زېمىننى قولىمىزغا ئالىمىز دەپ كۈرەش قىلىۋاتقىلى 100 يىللار بولدى. نەچچە ئون يىللار نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز مۇشۇ يولدا ۋاپات بولدى، ياش بالىلىرى بىلەن، تۇغقانلىرى بىلەن. ئەمدى بىز نېمە دەپ قارايمىز دېگەندە، ئاشۇلارنىڭ داۋامىنى بىز قىلىپ كېلىۋاتىمىز. چوقۇم بىزنىڭ ۋەتىنىمىز ئازاد بولىدۇ. بىز ۋەتىنىمىزگە قايتىپ بېرىمىز. خىتاي ھەر قانچە زوراۋان بولۇپ كەتسۇن، ھەر قانچە كۈچلۈك بولۇپ كەتسۇن، 24 سائەت قورقۇپ تىترەپ تۇرىدۇ. ئۇ زېمىنغا قورقماي، مېنىڭكى دەپ دەسسىيەلىگەن ۋاقتى يوق. ئۇنى قانداق ئىسپاتلايسەن دېسەڭلار، قېرىنداشلار، مەدەنىيەت ئىنقىلابىغا قاراڭلار. 54-يىللىق قىرغىنچىلىققا قاراڭلار. 58-گە قاراڭلار. بۇنىڭدىن كېيىنكىگە قاراڭلار. بۇ قېتىمقى لاگېرلارغا قاراڭلار. بارىن ۋەقەسىگە قاراڭلار. ئۈرۈمچى ۋەقەسىگە قاراڭلار. 68-يىلى ياشلارنىڭ قىلغان نامايىشلىرىغا قاراڭلار، تەشكىلاتلارغا قاراڭلار. ئۈزۈلمەي كېلىۋاتقان ئىنقىلاب بىلەن قورقۇپ ياشاۋاتقان خىتاي ئۇچرىشىۋاتىدۇ بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئىچىدە. قورقۇش، بىز ھەر قانچە قوراللىق، كۈچلۈك خىتاينىڭ قولىدا باستۇرۇلۇۋاتقان بولساقمۇ، بىزنى ھەر قانچە خىتاي بىر دۆلىتى بار، بىز ھېچقانداق ھېچنېمىمىز يوق، ئاجىز بولساقمۇ، خىتاي ئاشۇ قورال بىلەن 24 سائەت تىترەپ تۇرۇپ، بىزنىڭ زېمىنىمىزغا دەسسەپ تۇرۇۋاتىدۇ. بىز قىرىلىپ تۇرۇپ، مەيدىمىزنى كېرىپ تۇرۇپ، ما زېمىن بىزنىڭ، بىز ئالىمىز دەپ كۆزىگە تىكىلىپ قاراپ تۇرۇپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە ۋارقىراپ تۇرۇپ، چىرقىراپ تۇرۇپ، ھەرىكەت قىلىپ تۇرۇپ ياشاۋاتىمىز. بۇ ياشاش ئىككىسىنى سېلىشتۇرۇڭلار. زېمىننىڭ ئىگىسى زېمىن ئالىمەن دەپ ياشاۋاتىدۇ. بېسىۋالغۇچى قورقۇپ، قاچان بىزنى زېمىننى تارتىۋالار دەپ قورقۇپ ياشاۋاتىدۇ. ئىككىلىسى خاتىرجەم ئەمەس. شۇڭا بۇ زېمىننىڭ بىزنىڭ قولىمىزغا قايتىپ كېلىدىغان ئىسپاتى نېمە دېگەن ۋاقتىدا، خىتاينىڭ قورقۇپ، بىزگە مۇشۇ تاجاۋۇزچىلىق بېسىۋالغان تۇرۇقلۇق يەنە خاتىرجەم بولالماي بىزنى قىرغىن قىلىۋاتقانلىقى. مۇشۇ زېمىننى بىزنىڭ بېسىۋالىدىغان، بېسىۋالغان زېمىننى بىزنىڭ قايتۇرۇۋالىدىغان زېمىنىمىز ئىكەنلىكىنى، ئاخىر بىر كۈن بىزگە بۇ زېمىننىڭ قايتىپ كېتىدىغانلىقى، ئۆزىنىڭ بۇ يەرگە مېھمان ئىكەنلىكى، تاجاۋۇزچى ئىكەنلىكى، چېكىنىدىغانلىقىغا كۆزى يەتكەچكە، پۈتۈن ساراڭلىقلارنىڭ، پۈتۈن ۋەھشىيلىكلەرنىڭ ھەممىسىنى قىلىۋاتىدۇ، قېرىنداشلار. مانا بۇ قۇربان ھېيت دۇنيانىڭ ھەممە يېرىدە سەرسان، سەرگەردانچىلىق بىلەن ئۆتكۈزۈۋاتقان قېرىنداشلىرىمىز بىلەن بىللە ئۆتكۈزۈۋاتىمىز. ۋەتەننىڭ ئىچىدە، لاگېرنىڭ ئىچىدە، تۈرمىنىڭ ئىچىدە، ئابدۇقادىر يازغان ناخشىلارنى ئاڭلىغانسىلەر. تۈرمىنىڭ ئىچىدە ئائىلىلىرى بىلەن كۆرۈشەلمەي، ئاتا-ئانىلىرى بىلەن كۆرۈشەلمەي، ئازاب-ئوقۇبەت ئىچىدە قەھرىمانلىرىمىز، مەسىلەن، ئىلھام توختىدەك مۇشۇنداق قەھرىمانلىرىمىزنىڭ تۈرمىنىڭ ئىچىدە، ۋەتەننىڭ تېشىدا نامايىشلار بىلەن، چىرقىراشلار بىلەن ئۆتكۈزۈۋاتقان بۇ ھېيت، يەنە بىزنىڭ ئىنقىلاب ئۈستىدە ئۆتكۈزۈۋاتقان ھېيتىمىزنى مەن تەبرىكلەيمەن، قېرىنداشلىرىمىز. چوقۇم بىز ئازاد بولۇپ، ئاشۇ ھېيتنى ناغرا-سۇنايلار بىلەن ھېيتگاھدا، ئۈرۈمچىدە، ۋەتىنىمىزنىڭ تۇپرىقىدا ئۆتكۈزىمىز، قېرىنداشلار. يەنە بىر قېتىم ئىشەنچىڭلارنى يوقاتماڭلار. ھەممىڭلارنىڭ ھېيتىغا مۇبارەك بولسۇن. قۇربان ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. ئاللا پۈتۈن ئۇيغۇرنىڭ تىلەكلىرى ئىجابەت بولسۇن. پۈتۈن لاگېر تۈرمىدىكى قېرىنداشلىرىم لاگېر تۈرمىدىن چىقىپ كەتسۇن. خىتاي تاجاۋۇزچىلىرى بوراندەك ۋەتىنىمدىن ئۆز ئايىغى بىلەن چىقىپ كەتسۇن. قىلغان ئىنقىلابلىرىمىزنىڭ نەتىجىسى بولسۇن، قېرىنداشلار. تىلىگەن تىلەكلىرىڭلار ئىجابەت بولسۇن، قېرىنداشلار. بالىلىرىڭلار بىلەن پات پۇرسەت يېقىن سائەتتە تۇغقانلىرىڭلار بىلەن ئۇچرىشىڭلار، كۆرۈشۈڭلار. ھەممىڭلارغا خۇدايىمغا ئامانەت، ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. سالام سىلەرگە، قېرىنداشلىرىم.